قرآن کریم ءِ آیت باز جاہ ہستا۔ مثلاً، اقم الصلاة طرفي النهار وزلفا من الليل۔ نمازاں مضبوط و قائم بدار، روچ ءِ دوئیں بہراں، روچ ءِ دوئیں بہر، یکے صحب ءَ و یکے چہ زوال ءَ رند ءَ۔ زوال ءَ رند روچ ءِ تئی دو نمازاں، ظہر و عصر۔ عصر تئی روچ ءِ آخری نماز۔ قرآن کریم ءِ تہا صلاة الوسطی کہ بیان بوتا، مفسر و علماء کرام ہمے خبر پیش دارت کہ صلاة الوسطی ءِ مقصد عصر و دیگر نماز۔ و دگہ روایتے چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم ہست و موجود انت کہ قال من صلى البردين دخل الجنة، من صلى البردين دخل الجنة۔ ہر کسی کہ دوئیں سردیں نمازانا ونت، پائبندی کو، آرا اللہ رب العزت جنت ءَ۔ یکے عصر انت و یکے صبح۔ چیا کہ صبح وقت سردیں وقتے و عصر وقت اگر تو بچارے چہ نیمروچ مقابلہ آئی گرمی ہم کمتر۔ من صلى البردين دخل الجنة۔ سبح بحمد ربك قبل طلوع الشمس وقبل غروبها۔ اے عمل سبب بنت او مسلمان کہ قیامت روچا اللہ رسول فرمان مطابق ہنچو کہ مرچی چاردہی ماہ چارگا نہ چم جننت و نہ انسانا شک و شبہی بی کہ ہو اے چاردہی ماہی یا نہ، وتی ربا گوں ہمے پاکیزگی و دلجم و سکونی گندت۔ بلے شرط اش انت کہ نمازانا قائم بدارے۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ اے چیزاں وتی سرا کہ شما قائم و دائم دارت، گڑا اے نوبت کیت۔ پمشا فرمان کن کہ اگر شما توانت کہ اے دوئیں نمازانی حوالے ءَ شما گیش ببت چہ اے چیزا کہ خدا نخواستہ نماز چہ شما دستا برو، گڑا فافعلوا، سست مبے، اے کارا المی بکنے تاکہ نماز شمئے فوت مہ بنت، قضا مہ بنت و قیامت ءِ اے مزنیں نعمت چہ شمئے دست ءَ در مئیت۔ ہر جاہے آرا یک طلبے، تقاضائے و فرصتے ہست۔ اللہ رب العزت ءِ ذات اقدس ءِ انسانی چم و نظر ءِ سرا گندگ اے دنیا ءِ ہبرے نہ، اے دیما پیداگ ءَ۔ آئی واسطہ ہمے شرائط پورا کنگ لوٹاں۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.